نی شمئے اقتدار ختم۔ ما توار پر کناں شیر بلوچستان، فخر مکران، قائد کامل، فرزند گوادر، مولانا عبدالرحمن۔ الحمدللہ رب العالمین۔ اے کونسلر بیایا، مئے سئیں کونسلر۔ الحمدللہ رب العالمین۔ الصلاة والسلام علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ منی غیرت مندیں برات واجہاں، نوجواناں، کماشاں، معصومیں چکاں، او منی غیرت مندیں مات و گواراں، مئے ہر کارنر جلسہ وت ثابت کن۔ آئی ءَ 29 تاریخ ءَ چہ پیسر اے فیصلہ داتا کہ گوادر شہر حق دو تحریک ءِ 40 سال ءِ ٹولہ ءَ نئیں۔ مئے مقابلہ اے 40 سال ءِ ہما ظالمیں ٹولہ، ہما ظالمیں ٹولہ کہ آئی ءَ ناجائز دولت بنائینتا، وتی ناجائز دولت ءِ بنیاد ءَ اے ہما ناجائزیں ٹولہ نی گوشی ما مردمانی ضمیر ءَ بایا زیراں۔ گوستگیں الیکشن ءَ بابا ءِ فیکٹری ءَ بریانی گراستگیں مردماں بریانی وارینتگیں، بلے عوام بیداری ءِ وجہ ءَ چہ بابا ءِ فیکٹری بند ایں، آئی ءِ بریانی بند ایں۔ من گوادر ءِ عوام ءِ غیرت ءَ سلام کناں۔ ہر وہدا من مکی مسجد ءِ دیما گوستگاں، مکی مسجد ءِ گلی ءَ گوستگاں، منا 100 100، 200 200 مات و گوار و برات ملتا۔ 8 ماہ من دو مردم بھی اودا نہ گندگایاں کہ گوادر ءِ مہلوک ءَ اے فیصلہ داتا کہ ما میرانی پیٹکانی تہا واب نہ کنیں۔ ما غیرت ءِ زندگی گوازینیں، ما اہمیت ءِ زندگی گوازینیں۔ ما دعوت دیاں ہما امن ٹولہ ءِ ہمراہاں دعوت دیاں، شما وتی ضمیر ءَ جست بکنے، شما وتی ضمیر ءَ جست کنے کہ امن ٹولہ گوادر ءِ عوام واسطہ بہتر ایں؟ وتی ضمیر ءَ جست بکناں۔ ہاں، تئی واسطہ، یکے واسطہ شر ایں، دگہ گپے کہ منی عید ءِ گدا امل دئیگا ایں، منی چوٹ ءَ امل دئیگا ایں، منی موبائل ءِ بیلنس ءَ امل دئیگا ایں، آ دگہ گپے۔ بلے اجتماعی مفاد ءَ آپ نے، لین نے، تعلیم نے، روزگار نے، امن نے، عزت مئے چاریں نیمگ کوہ سر، 3 سال ہم کوہ سر شت نہ کتا۔ 3 سال دریا تا لٹانی چیرا بیتگیں۔ وزیر اعظم و وزیر اعلیٰ اتکگاں، آرڈر جاری بیتا، 3 روچا مئے دریا یا مریتا۔ 3 روچا آرڈر جاری کتگے، 3 روچا دریا یا مرے۔ مئے پورے روڈ ءِ دکان بند کتگ انت۔ شناختی کارڈ بے حال ایں، پدا لوگا برو شناختی کارڈ ءَ بیار۔ مئے ٹیچرانی دست برزا کتگ انت۔ مئے مات و گوارانی توہین کتگ۔ اے ما چکے نی آدے گو یک کوٹے کار ما کتا، مرچی ترا فوجی سر سر گوادر ءِ مہلوک ءَ سر کن۔ ماہیگیران ءَ سر کن۔ احترام گوما گپ جاں، عزت گوما گپ جاں۔ اے عمل کارکردگی نہیں، حق دو تحریک کارکردگی۔ نی مارا چے گوشگا شے گوادر ءِ مردماں؟ شوق شوقیں گپاں مارا گوشگا کہ شوق شوقیں گپاں بڈگ مہ، شوقیں گپ گوادر نے 40 سال شما جتا۔ گوادر والے ہم شمے لوگا پائپ لائن بینگ کئے، کیا گوشتا؟ ما شمے پائپ لائن لوگے، ما شیر را دیں، کیا گوشتا؟ ما گوادر کانچا کریں، کیا گوشتا؟ ما شما چے کتا؟ شما گوادر و بلدیہ یک کچکے کشتا، 1000 کچکے پیسہ گپتا۔ آ یکے کچک بھی نہ کشتا، فوٹو بھی پیسرے یکے کچکے وت مرتا، یہ تصویر درتا۔ آؤ نہ جتا۔ گوادر بلدیہ جندے حالا بچارے۔ ہمے چاریں جماعتانی کارکناں گوشاں، شما کالی برے گوادر بلدیہ آ پترے۔ 15، 20 سال گوادر ٹاؤن سر حکمرانی کنگا ہے۔ 40 سال ضلع گوادر سر حکمرانی کنگا ہے۔ گوادر اکاؤنٹساں، ٹاؤن اکاؤنٹساں بچارے۔ مائی ٹرک کے جاڑو شک کتا، مائی ٹرک کے جاڑو۔ مائی ٹرک کے جاڑو پورا راستہ وارتگے۔ گٹر بند نہ با۔ انی لوگ کجام چکلا تو رہے۔ قوما گوشا من زام جنا، چت کنگا نہ۔ انی پیری من کہ گوشی جی وقت یک جگہ پتا۔ گوشتگا لوگ یہ گیٹ کے رسی تو ٹکے، اشتو تو ٹکے۔ جی نہ تو من نہ ٹکے، تو ٹکے۔ جی نہ ایشا نہ رے آئی رے۔ چوتگا آئیا۔ پدا گوشتے تو ٹکے، جی نہ تو ٹکے۔ ایشی وڑو پلانی کر میرے آئی لوگا۔ چوتگا صحیح میں لوگا۔ ایشی تو ٹکے، تو ٹکے۔ ایشی ما پلانی کر۔ چار لوگ نہ شتگا پرندہ باندا کائیں۔ ما الحمدللہ مارا مردم وت فون کنگایا کہ لوگا میا او شمئے گے۔ 40 سال، 40 سال تو حکومتی کنگائے، 40 سال۔ ترا انگا اتحاد ضرورت ہے۔ ایا کا کاکا، لالا، بیا یک جگہ پہ۔ 40 سال تو حکومت کرگائے، 40 سال اقتدار توکا ئے، 40 سال وزارت توکا ئے، تو باید ہو، تو باید لوگا بنشتینے، ترا ورک ضرورت مہ بیتے۔ ما چے کتا؟ 8 ماہ ما ہچ زام نہ جتا، صرف قوم ءِ دل ءِ ترجمانی کتا، قوم ءِ گوما محبت کنگا، دگہ ہچ نہ کتا۔ ما دولت نہ داتا، ما اسکول نہ بنائینتا، ما تعلیمی ادارہ نہ بنائینتا، ما ہاسپٹل نہ بنائینتا، ما ہچ گوادر ءَ زام نہ جتا۔ 8 ماہ صرف قوم ءِ دل ءِ گپا جنگا ایں۔ قوم، مات، گوار، برات، نوجوان، مئے گوما محبت کنگا ایں، وت آئیگا ایں۔ تو 40 سال حکومت کنگا ئے۔ ترا کارنر جلسہ ءَ فیکٹری ءِ مزدور آرگ کپگا ایں، مزدور آرگا ایں۔ بایدے حمل ٹولہ ءِ ہرچی ہمراہ ایں، مرچی شپ شاگو گزارش ایں، وتی بستر ءِ سرا بنندے، ملک الموت ءَ یاد کنے، ملک الموت ءَ یاد کنے۔ حمل ٹولہ ءِ ہمبلے، لانچ نی ٹنگے، ہرچی ایشیا سوار بی آ غرق بی۔ حمل ٹولہ ءِ لانچ ٹنگے، شکست فاش کنے۔ انشاءاللہ۔ منا خدا ءِ سرا یقین ایں، ما اے گپ 20 سال ساری جتا کہ یک روچے کئے، یک روچے کئے، اے فرعون اقتدار انشاءاللہ ضلع گوادر ءَ چہ ما کشیں، وقت نزدیک انشاءاللہ۔ ہمے سیاسی کارکناں، سیاسی کارکناں شکست منتا، چے گوشتگے؟ حمل شکست دیگ نبی دولت ءَ۔ ایشیا کئے شکست دا؟ ہمے سیاسی جماعت ءَ شکست، نفسیاتی طور ءَ شکست تسلیم کتا کہ اے نبی، ایشیا شکست دات نہ کنے، ایشیا را شکست دے گران ایں۔ انی انشاءاللہ شما بگوشے شکست گران انت، شکست قریب قریب نہیں، بلکہ شکست ما داتا اکا دولت تھا۔ انچو واجہ حسین گوشگا ایں، ایشاں ہر وہدا انچو کتا کہ ما ہوٹ شپا کار کنیں۔ ہوٹ شپا شما چے کنے؟ گوشتگا ہوٹ شپا شما چے اللہ کرا تہجد وانے، توبہ کنے؟ چے انا؟ ختم قرآن کنے؟ انا۔ یکے پادا اوشتا وتی گناہ یاد کنے، یا اللہ توبہ اے، ما حرام نہ وریں۔ اللہ دی توبہ اے، ما قوم پیناڈول زر وارتگا، مسکتا مال بنائے تا اللہ منا توبہ اے۔ چے انا، توبہ بھی نہ کنے۔ ما زر ریچے، دولت ریچے، مردمانی ضمیراں بایا زیرے، بلے آ نزانا، نی آ گوادر نئے، نی آ ماہیگیر نیا، اے مئے اتحاد ماہیگیر نیا، اے حق دو تحریک ماہیگیر۔ اے حق دو تحریک کارکناں۔ حق دو تحریک عوام اے، اے گوادر غیرت مند عوام اے۔ مئے اتحاد چی اے؟ مئے اتحاد ما ویلیج ہوٹل کراچی آ، آئی دے اگر کیمرہ ہم بیارے، ہما تصویر انگا ایرا کہ قاضی اکبر کیارا زر داتا، ٹرالر مافیا اے۔ ما ہچ نہ گوشے، مطلب اے نہ کہ ما ہچ نہ زانے۔ ما کسی نام نہ گرے، مطلب اے۔ شما چکا ٹرالر ریلی کشتا۔ چکا ریلی کشتا۔ سالے یک ریلی۔ سالے یک ریلی۔ آ ریلی ءَ بعد بھئی چیک نیاتکا، نہ دیے چیک ءَ، باندا ریلی اے۔ چیک ءَ نہ دے، جلدی کی چیک لیٹ اے، باندا ملا موسیٰ موڑ بند۔ اچھا چیک لیٹ اے، باندا ملا موسیٰ موڑ بند۔ چیک لیٹ بیتا، ملا موسیٰ موڑ ءَ گھنٹہ یہ دھرنا، 12 بجے چیک کیش بیتا، دھرنا ختم۔ 12 بجے کیش بیتا، دھرنا ختم۔ بھائی کراچی ءِ پلاٹ، نیوٹاؤن ءِ پلاٹ، دولت، جائیداد، حساب و کتاب ما کنے۔ بالکل ما اگر ٹاؤن مئے دستا ات، ای new town housing scheme, new town housing scheme, آئی اسکول ءِ زمین وارت پاک کتگ انت۔ اودے پارک ءِ زمین وارتگ انت، قبرستان ءِ زمین وارتگ انت، سڑکانی زمین وارتگ انت۔ ایشانی جیل ءِ روگ ءِ واسطہ نیوٹاؤن ہاؤسنگ اسکیم وت بس اے۔ New town housing scheme NAB کپتا۔ بلاول ءَ، مریم ءَ، نواز شریف ءَ، ادا گوادر ءَ بلاول ءِ ڈول ءَ مارے چکا نشتا۔ ای نیب کجے؟ چکا نواز شریف ءَ ادا۔ نشت یک رئیسانی ءَ گتگ ات کوئٹہ ءَ۔ آئی ٹانکی توکا پیسہ، فریج توکا پیسہ، تات چیرا پیسہ، سرجہ چیرا پیسہ، چادر چیرا پیسہ۔ اے نیب بیوقوف نزان۔ تو بیا ادا بادینی ٹانکیاں من ترا سوج دیاں۔ ایشانی ٹانکیاں پٹ، ایشانی ٹانکیاں بھی مئے پیناڈول ءِ زر مانا۔ ایشانی فریجانی توکا بھی مئے قوم ءِ زر مانا۔ بارے چکا نواز شریف گوادر ءَ قوم لوٹتا۔ انی چار جماعت یک جاگہ تیالا۔ اے چار جماعت یک جاگہ، چیا یک جاگہ؟ چیا یک جاگہ؟ اے واسطہ یک جاگہ نہیں کہ گوادر ءَ شوق اسپتالے بنائے نا، کہ عمل متی گوما اور با 4 کروڑ ٹھیکہ دے۔ عمل استاد دیانے شرے قوم مفاد گڑا ما تو یک جاگہ۔ دومی اتکا بلدیہ ٹاؤن مئے دستا ات، پہلا ٹیکہ من دے کہ او دیان شر اگا دئیے، گڑا گوادر مفاد متی ہمراہ با، اگا ٹیکہ دے گوادر مفاد یک جاگہ بھائی۔ ملا بندہ بغیر تا کہ ڈورا برو، کایا چکا دا زمین قبضہ کتا۔ ملا بندہ بغیر تاکہ ڈورا کیا ناجائز زمین قبضہ کتا۔ اگر ما کائیں، اے کہ لالا و انکل و چاچا کے یک جاگہ، اے قوم مفاد ہے نا، ای فیکٹری دیما بگر، شانے ما بگر، تاکہ ڈورا برو۔ حکومت، پٹواری، ڈی سی، تحصیلدار، کمشنر، وزیر اعلیٰ، وزیر اعظم سنگتی بنیادا ناجائزیں زمین وتی ناما کتگا۔ زمین وتی ناما کتگا، مارا زمین نے۔ ما کائیں، آپ مسئلہ بھی حل کنے، لائن مسئلہ بھی حل کنے، علاج مسئلہ بھی، جنگ کنے، جنگ کنے، دھرنا دیں، احتجاج کنے۔ بلے ریکارڈ قوم دیما کارے۔ ایشاں اگر کچک کے کشگ پیسہ گتے، کچک کشتا نہ کشتا۔ ایشاں مائی ٹرک کے جاڑو خرچ کتا، جاڑو زرتا نہ زرتا۔ ایشاں سالے بھر چکا لیٹر تیل خرچ کتا، یہ پکنکا خرچ کتگے، چیز را خرچ کتگے۔ اے حساب و کتاب و کنے، ما کائیں، ما چے کنے، ما ٹاؤن و درزی پیسے نی پیرا ٹاؤن۔ ما چندہ کنے، ٹاؤن درزی پیسے اندے۔ گد دوچگا، ٹاؤن دفتر کنی گد دوچائی نی۔ تو برو ٹائلر والا نی کرا۔ ٹاؤن درزی وامدار ہے۔ یہ ٹاؤن ہے یا چی بیتا؟ یتیم خانہ ہے۔ انشاءاللہ شما سجے مات، گوار، برات، ما کہ اے ڈولا تفاق ایں، یک جاگہ ایں، متحد ایں، انشاءاللہ گوادر حق دو تحریک یک نیمے، چار جماعت یک نیمے، چار پارٹی یک نیمے۔ آ زور جنگایا، آ زور جنگایا، وسائل خرچ کنگایا۔ دولت، دو پارٹی و کنگلا ہیں، دو پارٹی زر را۔ آ دوئیں پارٹی بھی کنگلا ہیں، دو شخص زر را۔ چار پارٹی کرا دو زردار ہے، یکے حمل ہے، یکے اشرف ہے۔ اے دوئینانی کرا زر را۔ بلے اے ٹوٹل جنگا کہ اے بلدیہ ءَ ما زر خرچ بکنے، 6 ماہ بعد پدا ووٹے۔ ما 10 کروڑ انی خرچ بکنے، پدا ما مکی مسیت سر لوگا بہا بکنے۔ آ جنگا ہے ٹوٹل۔ واجہ اشرف سے ٹوٹل جنگا ہے۔ یہ چونے بیوقوفی بھی مزانہ قوم پیسے زیری ووٹ نہ دا۔ ما پدا 10 کروڑ خرچ بکناں مکناں۔ بلے آ سئے پارٹی چاریں گوشگاں دوئینانا کہ زر خرچ بکن، چکرا تو کٹگا ہے۔ بلے قوم فیصلہ کتا، 10 کروڑ، 20 کروڑ خرچ کنگا باوجود انشاءاللہ شکست فاش وراں۔ بلوچاں گوشتا، ای پت سیرا یات پنیالا، پیرک سیرا بھی یات کنا۔ تیالا یات کنا نہ کنا؟ میر صاحب، 40 سالے پیناڈول چیانے۔ میر صاحب، 40 سالے پیناڈول چیانے۔ مئے نشان چیے؟ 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 لوگ لوگا دعوت ہے۔ شمئے آواز پتانی آواز نے۔ لوگ لوگ دعوت ہے۔ لوگ لوگ دعوت ہے۔ ہرچی مئے مخالف ہے، آئیے دروازگا بھی کو ٹکے۔ آئیے را سوال ہے، یک سوال ہے بکنے کہ خدا داد واجو اسپتال پیناڈولا؟ جمعہ پیناڈولا؟ مولانا عبدالحمید انقلابی صاحب پیناڈولا، فیض نگوری صاحب پیناڈولا، واجہ اشرف صاحب، اشرف لوگا برا دعوت بدے، حمل لوگا بھی بٹک کے دعوت بدے، فیض نگوری لوگا بٹک کے دعوت بدے، مولانا حمید لوگا بٹک کے دعوت بدے۔ انا سوال کرے کہ اسپتال پیناڈولا، آپ، لینا، روزگار، امن، سوال جواب بدیتا۔ اگر پیناڈول آپ کسے پیناڈول اسپتال مخالف لوگا بھی بریتا۔ شمارا اگر پکا یقین ہے کہ فلاں ووٹ نہ دا، آئیے لوگا برے بٹک کے آئیے ربی دعوت بدے کہ مارا ووٹ بدے، ما مستحق ہیں۔ ما شمئے مسئلہ حل کنے۔ شمے توکا اہلیت، 40 سال تو اقتدار ءَ، شما مسئلہ حل کت نہ کنے، مارا بچارے۔ مخالف لوگا برے۔ انشاءاللہ لہتیں لیڈر لوگا ما وت رواں دعوت دیگا۔ دروازہ ٹکانے، آئینا دعوت دے کہ واجہ پیناڈول آ، آپ آ، لائن آ، روزگار آ، انشاءاللہ من شمے جذبہ، مات و گوارانی جذبہ، نوجوانانی جذبہ، کماشانی جذبہ، ماہیگیرانی جذبہ سرا یقین انشاءاللہ 29 تاریخ گوادر ٹاؤن نہ، ڈسٹرکٹ گوادر حق دو تحریک ءِ حوالہ بی، ہما روچا 29 تاریخ ءَ انقلاب ءِ آغاز ءَ و 30 تاریخ ءَ پدا گوادر ءَ جلسہ کنے، عوام ءِ شکریہ ادا کنے، عوام ءِ گوما تشکر کنے، اللہ ءِ بھی شکریہ ادا کنے، قوم ءِ شکریہ ادا کنے۔ نعرہ تکبیر۔